سیکرٹری۔ ہاں وزیر۔ بچار بارے منا ای کوٹ لگتا۔ ہاؤ وزیر۔ اینک۔ ہاؤ وزیر ترا لگتا۔ ای وزیری۔ وزیری ترا لگتا، تو پورا ڈنی ملک وزیری ہے۔ ای دئیگا بزیر۔ ای پونز منا لگتا، دیما کپتا نہ کپتا؟ وزیر، ای پونز ترا لگتا۔ تئی خیالا منی الیکشن بیگایا ووٹا اوشتاں کٹاں نہ کٹاں نے؟ سجینا تو پشتا دور دے۔ 60 کلدار آؤ۔ 60 کلدار آؤ۔ آؤ، ہمے وڑا، ہمے وڑا۔ ہاں، وزیر، انشاءاللہ۔ بچار، ای قوم۔ ہاں، وزیر۔ ناسرپدیں قومے۔ ای ناسمجھیں قومے، نہ سمجھتے ہیں۔ ایشا انچو منی نو کش کتا۔ من انی اترے من آفتابے بیماری مگی۔ ترا باور کا ما کہ ایٹیں با لوگا رواں، یا برے من گوداں ترا میسینان و چادرا میسینان و وپساں۔ وقت بلوچاں گوشتا ای وڑ کنے آفتابے گی۔ وزیر، او زیادہ آپ جنگا آفتابے بیماری گیتے ہیں۔ ای تبدا منی نو کشک نہ کتا، قوما منی نو کشک کتا۔ وزیر صاحب، اے قوم ناسرپدیں قومے، اے نہ سمجھی۔ باور کا نا، من انی 3 سال و 15 روچ و 2 گھنٹہ بھی وزیریا لگتگاں۔ منی وتی جندے لوگے مسئلے دو براتیں روچ مرچیگا پرے دیم پرا دیمے چل سرا، یک چلی سرا، چل پتے بیتا۔ من گوشتا ما استعمال کناں، آ براتا گوشتا ما استعمال کناں۔ ہمے چل باہوٹی ہیں، مئے مسئلہ حل نہ بیتا۔ چون قومے ہچ نہ سمجھی۔ اے نہ سمجھیں جاہلیں قومے، اے قوم نہ سمجھتے ہیں۔ او دلگران، ہاں، مرچی بگوش۔ رویں مسئلہ وزیر کرا وتی کا باریں پیش کنیں کہ اے لین نیستیں، آپ نے مالوک آنگو جال شہراں ہچ مالوک تنا کچھ برف کیلوے زانے چیچو؟ آؤ۔ 350 یا لادی برف 3500۔ انچو قوم بزگیں۔ من تو رویں مرچی بریں ہمیں وزیر کرا گپاں جنیں، اشی شریں وزیری۔ بلے گلہ تو چے شے، اے وزیر مئے گپا گوش داری؟ بچہ من تو وتی عرضا بریں، بریں چون کن۔ اے پد وتی مقصد ہے گا نا۔ بریں من تو رویں، رویں؟ کرے رویں، ہو، وتی عرضا بریں۔ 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 اچھی تو بگو۔ ہر کسی مسئلہ، مسئلہ تچک بی بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وزیر تو ڈڈے؟ شکر ہے۔ بچہ نوجوان جوڑ ہے؟ او، واجہ وزیر۔ بچہ جوان تو وش ہے؟ الحمدللہ تو وش و خیر ہے، ڈڈے؟ شکر ہے۔ شمے دعائیں حال کاں بچہ نوجوان؟ ما اتکگیں مرچی آ سیڑا کہ جال شہرا نیمگا بجلی نیستیں، آپ نے، مالوک انچوشیں برف کیلوے زانے چیچکیں واجہ وزیر؟ 3500 یا لادی برف ایں، 350 برف کیلو ایں۔ مالوک بزگیں، شما مسئلہ حل کنے۔ آ بچہ مئے علاقہ نہیں۔ تو وتی علاقہ مسئلہ یا بگو، آ دگرانی علاقہ ایں، آ مسئلہ گوما نباں۔ تو وتی مسئلہ یا بگو۔ بچہ واجہ ما ہر جاگہ رویں، آئی کرا، آ وزیر کرا رویں، اوشی مئے مسئلہ نہیں، اوشی مئے ایریا نہیں، تو اوشی مئے ایریا نہیں، گڑا شما اتفاق بے واجہ یا ایریا کنتے۔ اچھا جوان لوبی کو ہمسک دنی کا پیم بی۔ ادا صحیح گوشگیں وزیر، ہاں۔ تو وتی مسئلہ یا بیان کام۔ بلے واجہ وزیر، من ہاں، بلے۔ من سائیکلی ہستیں۔ ہاں۔ سائیکل ما پیری انجن بستا، چوک شتا، مردمی سواری کتا، سائیکل انجن شتا، تو چوک کا راہ برو گوں۔ واجہ چوک تئی گے منی مسئلہ، بچہ ملک، بچہ ملک۔ یہ واجہ منی مسئلہ نہ ہے نا، اما منی مسئلہ دست بی ہمائی حل کاں۔ تو وتی مسئلہ حل کاں باریں۔ منی مسئلہ ای وڑا ہیں کہ تو شے و آ نام، آ سیڑے نام مگرے نا۔ ہاں۔ من ہستے گوکے کہ من پٹی شیر داں، من روگنے بنائنا وراں۔ بلے شیر روگن نہ بندگیں۔ واجہ اے منی مسئلہ نیاں۔ شما وتی ذاتی مسئلہ ای بگوشے۔ اے گوک و شیر اے منی مسئلہ نیاں نا۔ دگہ مسئلہ منی اشی کہ من یار چی شتگاں ماہیگ زیرگا۔ شاباش۔ کیلوے سورے بلے۔ ماہیگ من زرتا، بلکہ بچہ لکھگ بلے۔ زانا۔ آؤ، آؤ۔ 16 و نیمی ونتا۔ بلے، بلے۔ بلے۔ سورے ماہیگ من زرتا پورے کیلوے گورے۔ شاباش۔ سورے ماہیگ کلو۔ ہاں، گورے۔ گورے۔ لوگا کایاں بھئی ہچ درد نہ وا۔ آپ ارتے۔ ملک، بچ ملک۔ بچے۔ ولی کیا نہ لکھتے؟ اے مسئلہ دگہ، اے برزا نہ روئے، میگی مسئلہ نے گورے میں تو بچارتے اللہ ترا چم داتگا۔ بابا۔ تو لوگا کائے ماہیگ خراب نے، اے مسئلہ میگی مسئلہ نہ اے نا۔ مسئلہ وزیر مسئلہ نہیں۔ چہ؟ من تو چیا ای وزیر کرا اتکگیں؟ او منی وجہ دگہ انگا مسئلہ۔ شمارا دگہ مسئلہ سیں گوشاں کناں۔ منی وجہ وزیر منی اے مسئلہ بچار بلے گو ما بزگاں۔ چہ سر، بلے۔ منا پسے ہستے، من پس۔ زرتا کائے کدیم کناں، انچو من گور کناں۔ آ، بلکہ من چیزے ور نہ وراں، آئی دپا دیاں۔ صوبہ کان پسا وتر وام متکا۔ بابا، اشی ابھی ملک کو جہن، اے وجہ مئے مسئلہ نیا اے نا۔ مسئلہ وزیر نیا۔ شما اے وڑے مسئلہ وزیر نظیری۔ اے قوم وجہ انگس دنیا اے ما اے، ہما کرا سرے ما دنگا انگا ہما اے۔ واجہ وزیری نہ سمجھیں۔ تو دگہ بیان کا مسئلہ یا او واجہ کجام مسئلہ حل کنے؟ بچا منی واٹر سپلائی، نوکری، بجلی، اے شمے بے روزگاری چہ جڑا کشی واجہ وزیر۔ پسا کاو قدیم کنا شیرا، اے مسئلہ مائی تو مائی کا بچار بزیر نا، اے مسئلہ واجہ میں برق نیا۔ مسئلہ تو شے منی گمان نہ بی۔ فیکٹری والا یا وابڑا مسئلہ تو شے منی گمان نہ بی۔ اچھا، گوکے شیر ہے تو شے منی گمان نہ بی۔ اے میگی مسئلہ اے واجہ تی گپ جتن سائیکل ہے تو شے منی گمان نہ بی۔ نی من ازن مچھی آت کنتی کر رہا، تو کجا مسئلہ حل کنے؟ اچھا، ما وتی مسئلہ سرکاری حل کنا۔ تو بگو واٹر سپلائی نے لگی، تو بگو اسکول نے، نوکری نے۔ جو منی گپاں گڑا تو ملک نا۔ میں سمجھائے نا کہ وجہ بلک کن۔ ہاں، یہ اچ گپاں۔ میں سمجھائے نا کہ آیا نا۔ نے اے فکر آپ نہیں ورگی، میں نو منگشا منی نوک چشمے کے چہ پیسر اشکیں گرم میں تب دے۔ ہاں؟ وجہ ما نزانے مارا وجہ گرما کو میں مسئلہ ہمشہ تو میں مسئلہ نہ لکھتا۔ اے تو وجہ دستخط تی من بجاں، خدا چار من دستخط تی کا بجاں۔ ہاں، ہاں، ہاں۔ تر دستخط من بجاں گو نا، من بھی مردم ہاں۔ ہاں، ہاں۔ میرے دستخط لگے تے۔ شما یک کارے کنے، ہاں۔ مر اوت گو واجہ وزیر اوت کٹتے کم کم بازار دیرے اوت دانگے۔ ارے بچا۔ مشوکے جا گوں دپے دپا۔ پرواہ نہیں، پرواہ نہیں۔ چلتے ہیں، چلتے ہیں، چلتے ہیں۔ اے تو کم ما، کم، نہ، کم وزیر باز قرضی بلے۔ تو واجہ چوکا، اے مشوک جندا نی منا دے۔ ہاں۔ اچھا، منا دے، چے؟ تو جے گران ہے، مشوک گران ہے، انو پدا 20 کلدار پیسے، پوڑی 10 کلدار بیتا، کم ہو بزی۔ یک دپے بدی، یک دپے بدی، مسئلہ بھی لیکن کو مہنگائی ہے۔ یک دپے بدی۔ مشوک انی چو ملک کے، یہ پٹھانا نی کاروبار ہے۔ مشوک وجہ بلیک گو منو یکے مسئلہ منی کا بلیک گو کہ برچا مشوک کے ما دفاع بلیک، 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 بلیک۔ مہنگائی؟ مہنگائی مشوک 20 کلدار اش کتا۔ ایشا بلیک۔ یہ مسئلہ دے مارو تے۔ یہ وزیر لگ چون کنتے وجہ؟ نسوار۔ نسوار۔ نسوار، سبزی دائے جاگے 20 کلدار اتکا۔ 20 کلدار اتکا، پدا اشکے تیلیاں۔ تیلیاں۔ مانی نہ کنا، تو شکے مان کنا۔ دو دپا کنے اللہ۔ دروازے دست، صبر، صبر۔ ہاں، کاغذ سر دست دلے کن۔ دست، دست دلے۔ بس، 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 بس۔ چنڈے۔ تو پورا اشکریم دست دلا ایر کو سک گرم ہے، نلا مشوک۔ گڑا ہمیں شمے کار ہے نا، بجلی نہیں، سردی بکنے۔ منے دے لبڑے پتا، بچا ڈیٹے بچار۔ یہ پورا اشکریم دست دلا ایر کو۔ ڈیٹ لا شتا، بچاری۔ 6 ماہ بیشی ڈیٹ شتا۔ بلک، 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 کیسا بلک، کجا زرتا؟ پٹھانی کے لیبارٹری کہیں۔ پٹھانی کے رزرتا۔ لیبارٹری کشی مادے۔ کیسا بلک؟ کیسے شم لکھ گیا۔ واجہ چنڈے، باندا، چنڈے۔ اے مشوک سیل بی۔ تو ایشا بزیر، پھر گزارا کن باندا چاپا لگی۔ تی مسئلہ زیرک بی۔ شما چون بے مسئلہ ہے، بے واجہ تی مسئلہ زیرک وزیرا۔ گڑا ما رہوں، بریں، آؤ، بریں۔ تو بلے جہلگ نیم کا چکرے بجا، آؤ، ترا لوٹگا ہے، اودا تی انچی خدمتی کنا نا، یعنی بے آپیا، بے برپیا، انچی خدمتی بھی شریں، آؤ۔ شریں خدمت کنا، ہاں۔ پلو سیلنگی کنا شیا۔ شر وشیں، شر وشیں۔ شر وشیں۔ مسئلہ پسلے بھی بیا ہے، دلا میار ہے۔ دلا میار ہے۔ دلا میار ہے، آؤ۔ السلام علیکم۔ السلام۔ حال کنے بارے جوانا، خیری؟ خیری، مسئلہ شمے واسطہ۔ ہاں۔ اونوریں جانوریں سستا پیدا کن کوہ چی، بی آپی وجہ یا۔ شما بیتا چن وتی میچن سکٹری، سکٹری۔ او سکٹری۔ سکٹری۔ او واجہ وزیر گار بو، تو وتی جانا کش۔